Bonsoir tout le monde, j'espère que vous allez bien, que vous avez prêt pour l'examen. On est dans la tactique 26. قاولينا 4 jours inchallah ونديرو التحدي ديالنا. Avant de commencer هنايا اليوم غادي ندير equation of exponential functions. غادي نعطي دي زيكواسيون فيهم l'exponentiel وغنخصنا نخرجوا هاد المعادلات. جينيرالمون هاد ليطاب هادي كنا كنزابيوها قليل فين كتحط، ولكن مالوغوزمون دابا بويسكو لو سوجي غيكون شويه ناقص اون سكي كونسير لو كونتوني ديال العام كامل على حساب هاد الكورونا وهادشي اللي دينا من الاول العام. اذا اون اسيي ديلارجير كاع لي كو. قبل ما ننسى كاينه واحد لا رومارك في لا اون سكي كونسير لا فيديو بريسيدونت، كانت واحد ليغور بالنسبه لا ليميت ديال ريفرنس ليميت عندي اكسبونونسيال x minus 1 over x if x go to 0. ملي كنت كندير المونتاج لا فيديو جي ديدوي هنا درت x go to 1 ويا x go to 0. دونك انا كنريكتيفي لا ليميت وسمحوا لي بزاف عاد كيكونوا parfois des erreurs sans faire attention. Donc j'ai pas refait la vidéo à cause ديال الوقت ضيق اللي ولاو عندنا. On est stressé par les examens, par les préparations. Donc tout ça on rentre en marche. هذه من جهه. اذا هذه الله يجازيكم بخير راه كان فيها واحد ليغور، راه x go to 0. قبل ما نبداو ان شاء الله لي زيكزامبل ديالنا، اذا غنبدا بليكزامبل 1 وداك الساعات دائما الا كان شي مشكل ولا شي كريتيك جو سوي توجور لا صافي. اذا اول ايكواسيون solve in r. the first equation we have exponential 2x equal 1. اول حاجه خاصني نهضر عليها هي الدومين دو ديفينيسيون. كيف قلنا بان l'exponentiel x est défini sur r. دونك اول حاجه دو دي اف equal r، لان هنا 2x belongs to r. اوكي. اذا هنا عندي exponential 2x equal 1. شنو هي الحاجه اللي l'exponentiel ديالها هي واحد؟ هي exponential of 0. إلا كانت exponential 2x equal 0 so هنايا automatiquement 2x equal 0. donc x equal 0. إذا في هاد l'état عندي s equal 0. هادي very easy. هنشوفو la deuxième. عندي هنا exponential 3x equal exponential x plus 5. اذا هنا حتى هنا عندي الدومين دو ديفينيسيون ساهل هو r. اذا الا كانت exponential 3x equal exponential x plus 5 هادو very easy. 3x equal x plus 5 وكنرجع للتحضيري 3x minus x equal 5 so 2x equal 5 x equal 5 over 2. s هي 5 over 2. هادي ما فيها حتى اشكال. غنمشي ل 3. شنو عندي في 3؟ عندي exponential 2x minus 1 equal exponential x. هنا حتى هي ما كاينش مشكل. عندي x ديد f equal r لان هادو كلهم ما كاينش اشكال ابار الا كانت شي حاجه هنا مثلا 1 over x غنخدم بالدومين دو ديفينيسيون. غنعتبر نتبع لا ريغل سواء كانت اون غاسين ولا الا كان راشنال فانكشنز. اوكي. automatiquement عندي exponential 2x minus 1 equal exponential x بconditional 2x minus 1 equal x so x equal 1. then هنا s equal 1. حتى لهنا ما كاين حتى شي اشكال. غنمشي first the last one هي الرابعه. هنا عندي exponential 2x minus 5 exponential x plus 6 equal 0. هادي شنو غادي نديرو فيها؟ دومين دو ديفينيسيون ديالي حتى هو x belongs to r. اذا غتعطيني such as 2x belongs to r وعندي x belongs to r. اذا هنا ديد f غتعطيني r اوكان بروبليم، ولكن هذيك غندير نخدمها. اوكي بون نخلي شويه ديال الوقت باش تاخذوا هادو بعد نرجعوا نخدموا هذه لا ديرنيير. راه ما صعيباش بزاف، كاينين واحد بيتيت انديكاسيون وغنكملوها ان شاء الله بالخدمه. يلا
سي بون نقدر نمسح. دونك ديزولي غادي نمسح هنايا هاد لا بروميير بارتي. دونك نوبليي با عفاكم لا ليميت اللي صحيت. شنو عندي exponential 2x minus 5 exponential x plus 6 equal 0. دونك هنا we put exponential x equal capital X. اوكي علاش؟ حيت هذه ما نقدرش نخدمها، هذه راه كتبان لنا بانها une équation de second degré avec l'exponentielle. كندير هذا changement de variable. اذا هنا شنو غتولي exponential 2x minus 5 exponential x plus 6 be conditional x power 2 minus 5x plus 6 equal 0. Donc you calculate the discriminant delta b power 2 minus 4ac. هذه اوكازيون باش نعاوتاني نراجعو ليكواسيون. اذا عندي هنا a equal 1 b equal minus 5 c equal 6. So delta equal minus 5 power 2 minus 4 product 1 product 6. وهنا شنو عندي minus 4 product 1 product 6. هنا عندي 25 minus 24 equal 1 bigger than 0. So we have two solutions. نمسح هنايا. حيت بزاف يطلبوا مني ندير المعادلات، انا ما كنتش عاوله صراحه نديرهم، ما فيها بس اي حاجه طلبات مني غادي نديرها. دونك هنا we have two solutions. So x1 bigger equal minus b minus square root delta over 2a and x2 equal minus b plus square root delta over 2a. شحال هادي تعطيني؟ اذا غتعطيني 5 minus 1 over 2 and x2 equal 5 plus 1 over 2. 4 over 2 هي غتعطيني 2 وهنا غتعطيني 3. So شنو هي x1 و x2؟ هي exponential x. إذا exponential x equal 2 or exponential x equal 3. واحد لا غومارك، إلا كانت هنا عندي الماينس هنا ولا هنا راه ما يمكنش ليا ندخل الالين. دونك we have exponential x equal 2 bigger than 0. So خاص ضروري تكتبوا لي هذه ln exponential x equal ln 2 and عندي exponential x equal 3 bigger than 0. So ln exponential x equal ln 3. هذه كتمشي ln مع الاكسبونونسيال كتعطيني x equal ln 2 or x equal ln 3. So s equal ln 2 ln 3. عفاكم عندكم ديروا لي كوبل، ما ديروش الكوبل، ما ديروش ليا الاقواس، لان الا درتو الاقواس غترجعوا للسيستم. السيستم is false. اوكي so good luck for equations. ها هو دا هنايا كاع هاد ليكزارسيس هذا تاكتيك بروشين غادي يكون فيها الريزومي ديال البروغرام كامل. غناخذ الفانكشنز وغنخدمها من الاول حتى الاخر. فانكشنز غناخذ اكسبونونشيال على حساب حيت كنا سبقنا درنا الالن، وغادي يكونوا فيها كاع لي تاكتيك اللي وعدتكم بهم ان شاء الله. دونك 27 28 29 and 30 هي لا فان غادي تكون فيها سوربرايز. دونك نتلاقاو ان شاء الله غدا باش نديرو دو فروت فور اول بروغرام. يلا باي باي.